لا سزا بدر کئی خو خو خوا شو دا اللہ نو کی دی شی معاف کی رتا خو دا بندہ حق اللہ رب العالمین نہ معاف کی نو دا بندہ پا حقوق و پا معاملات کی بڑیر انتہائی محتیاط اسے اور دیر دا احتیاط جن بتی رہے نو دلتا اللہ رب العالمین زکتا دوم رو بدر کو و پورے طریقے خولی دا حق حیران با پاکشے چھے اللہ رب العالمین پا کم انداز دا بیان کر دی نکل بکے و سنگ بکے و کم گواہان با پکراولی و پا کم طریقہ بکے و اللہ نبا یری گے و کچھ ارے معاملے والا دا سون دا سی چھے دا ٹول اس تا سون گو رہے پتہ برطولی کی چھے سمرا پا تفصیل سرا اللہ رب العالمین لدے بیان کر دی دقشان احادیث باقیدہ دا معاملات و بارکی مختلف دا حادیث پا کتابون بكاتب أن يكتب كما علمه الله فليكتب وليملل الذي عليه الحق وليتق الله ربه ولا يبخس منه شيئا فإن كان الذي عليه الحق سفيها أو ضعيفا أو لا يستطيع أن يمله فليملل وليه بالعدل واستشهدوا شهيدين من رجالكم فإن لم يكونا رجلين فرجل وامرأتان ممن ترضون من الشهداء أن تذل إحداهما فتذكر إحداهما الأخرى ولا يأبى الشهداء إذا ما دعوا ولا تسأموا أن تكتبوه صغيرا أو كبيرا إلى أجله ذلكم أقسط عند الله وأقوم للشهادة وأدنى ألا ترتابوا إلا أن تكون تجارة حاضرة تديرونها بينكم فليس عليكم جناح ألا تكتبوها وأشهدوا إذا تبايعتم ولا يضار كاتب ولا شهيد وإن تفعلوا فإنه فسوق بكم واتقوا الله ويعلمكم الله والله بكل شيء عليم صدق اللہ مولانا العظیم دا کم آیا چھے ما بیان کا لذی تا زمنگا دا شریعت او دا دین پا کتابونو کے آیات دا مدائنی وی دا لین دین دا معاملی او دا دا قرآن شریف دا ٹولونا لوی آیت تے پا تمام قرآن کی دا دین لوی آیت بلنشتا دا کم آیتو نچی دی دا الفاظ پا لحاظ باز دی دا دیر لوی آیت تے یو بلی آیت تے اگا پا صورت مزمل کی دی آیا آیت تے یو رکو دا دقشار خو آگا دا دین ورکوٹی دی دا دین لوی آیت پا قرآن شریف کی بلنشتا او دی آیات تا استموی آیات مدائنوی دلیل دین دا معمیلی آیات دیتوی او دی که معمیلات و دا معاہدات و قانون بیان شوید و خصوصا یو شیر چاریتوی قرز نو دا قرز بارکی چه توالی علی یا لین دین دی بارکی اللہ دیر پا تفصیل سر بیان کردی او دا خبر آیا دا ساتے چھے معاملات دا زمان دا دین حصہ دا دا شریعت حصہ دا خامخا زندگی چھے تیرے نسوال خوبانے کے اگشتل خرسول بکے علی ورکول بکے مدق معاملات پستا سنگوی او دا معاملات مبارکی خصوصا مسلمان زکا اللہ دلتا یا ایوہ اللذین آمنوا اید ایمان خاوندانو چچا کلمہ ویلد چھ لا الہ الا اللہ محمد الرسول اللہ مدمہ میلات پبارک گورے دیر زیاد خبردار اسے اور دیر زیاد دی بارک سوچ و فکر پیدا ہے لکہ اللہ رب العالمین دائیو قانون دے
او دا دا غر رحم دی چه خپل حق اللہ او وختنو او ببخی بلکل مرتو ببخی او اللہ او وختن گواری دا دوزکا اللہ عرض کیویلی دی چه کزاوی اللہ ما یا شاکو زما خواخا شو و یغفر ما دون ذالک لمن یشاء کومی خواخا شو دینا الہ او گناہون با ماف کومی خواخا شو او کومی خواخا نشو قانون نو قانون کی سزا با ملاوی خپل حق دی دا اللہ بغا کردی دا اللہ سزا با در کئی خوکو خواخا شو دا اللہ نو کیدی شی ماف ایرتا خو دا بندہ حق اللہ رب العالمین نماف دی نو دا بندہ پا حقوق و پا معاملاتو کی بڑیر انتہائی محتیاط ہو سی اور دیر دا احتیاط جن بتی رہے نو دلتا اللہ رب العالمین زکتا دوم رو بدر و کو و پورے طریقے خولی دا حق حیران با پاکشے چھے اللہ رب العالمین با کم انداز دا بیان کردی نکل بکے و سنگ بکے و کم گواہان با پکراوالی و با کم طریقہ بکے و اللہ نبا یاری گے و کچھ ارے معاملے والا دا سی انو دا سی چھے دا ٹول اس تا سوگ ہو رہے ہیں پتہ برطولی کی چھے سمرہ پا تفصیل سرا اللہ رب العالمین لدے بیان کردی و دقشان احادیث باقیدہ دا معاملات و بارکی مختلف دا حدیث پا کتابونو پر غٹ غٹ بابو لدی او بیازم قدیدین کیوں کتاب لیکل شوی دا غیتا وی ہدایہ سلور جلدہ کی دا سلور جلدہ کی او یو یو جلدہ دا جسامت پا لحاظ با نیم دا قرآن خو دیر لوی شان دی دیر لوی مقام دی دیر لوی مرتبت دا مرتبی پا لحاظ نیم دا جسامت دا دی قرآن شریف نا اگا یو یو جلد غٹ دی گواری یو یو جلدہ دینا غٹ دا پالو پا لحاظ با نیم دا نیکلو پا لحاظ با او غا سلور جلدہ دی سلور جلدہ نا یو جلد صرف منزونا و دسونا حج روجاز دا زکاة و دا صدقو دا غا بارکی دی او دری جلد صرف دا معاملات و بارکی دری جلد صرف معاملات و بارکی چا معاملات پستا سنگ دی نو دا دیر اہم بحث دی او اہم معاملات دی دا وجی اللہ دلتا دا غا کرے انسان زندگی کے خواب خارازی معاملات او قرض رازی دلتا اللہ دا قرض دا غا کرے دی چی اے دا ایمان خواندانو ازا تداین تم چکل تا سیو بل سر معاملہ کوئے بیدین ان دا قرض نو دا قرض دا پارا چی ورکے او کل دا غکے نو دا غیر دا پارا اللہ سے شروط بیان کرد یو خدا دی چی کل قرض ورکے نو دا بلی کی اللہ یو دا یو نکل بو او بیا چی کل قرض ورکے یو سیز نو دا غیر چی بیا کل دا نو نیتا با مقرار کرد نیٹا با مقرر کی تاریخ با مقرر کی کال با مقرر کی میاش با مقرر کی اللہ دا با کئے گوری دا نا چیارا دا پیسی راکو کا خیلی لونو کے بدر کن او پیسی راکنو چی گلی کلا گانے کنو بیا بدر کن او پیسی راکنو کلا بیا راکے جیمی کی بدر کن اللہ وی نا نا جیمی سپر سلی اس ہو جمعی اولی تلالو اولی جمعی تلالو او اس کو پا مئی کے مگانے کی دیدہ پارا دا گا نہیں دے بلکہ اللہ ویلہ یو وقت مقررہ با تاریخ میاش کال تب مقرر کی چی پا دی تاریخ با در کوما او دا گا کہ بیا بس چل کے لکل بو کے اللہ لکلو کے بس چلو کی کو پخپلنی او کوئی نو کاتب براوری چی مو تسوائیو عرضی نویس و توائی تسو تسو عرضی نویس کامگر برا ولی اللہ او اگا بس کامگر با اللہ ویدا سینی می چھے پلس شلو پہ پا دیر شو پا پانزو سو پا پینزو سو پا پینزو زرے دو گا کہ نہ کاتے پا عادی دو چی انصاب والا برا ولی او انکار دیم نکی اللہ رب العالمین وی کاتب والا دیم انکار نکی رادش زکا چا اللہ دلے یو نعمت دلی کلو ورکڑی دلو دی دلی کلو کلو اس معاملہ کی گی اوشی چاواغشت او بل سڑی ورکی نو چھے کم دا اغشتون کے دے کم اغشتون کے دے نا چا جیب تا پیسی لکا دا معاملہ ورکی یو سیز علی لکا بالفرض دکاندار للالو نو چھے دا کم گاک تے ذرا تدا سوے نو گاک با لیکل کئی املا با دیو چه داشی میں تے واغشت دوبرا پیسی میں تے واغشت آگا بنے کی چکم یو ورکی اللہوی اگا بنے ہوئی
واليوم للذي عليه الحق املا بيان با اغا قصبي چه پچا بان حق دي چه زبه ولا داور اللہ وی اغا بکی او دیکی بم دا اللہ نیریگی کمی بیشی با پکی بلکل نکی او کو بالپرز و تقدیر اللہ رب العالمین وی چه دا املا کون کی دا کم چه گاک تی پیسی علی دے دا معاملہ چه کم اکیو دا سودا علی دے دا غو بے وقوب و قمقلو یا دیر زیاد گوڑاو چه پیدنا یا چالاو اللہ وی دا بیان بولا لیکلو والا سو ولی براور بل سری براور اب بیانو او آغا کم سری چی وکیل راوستا غبم گوری دا غوی انصاف والا بل سوچ کوئے او بیان آلیل انصاف والا مرحب پخپلم لیکل کول اس چی لیکل کئی نو اللہ وی دو گواہان بلو قرر دا سرونا او آغا میر رجال کم ستا سنا چی مسلمان بموی آزاد بموی بالغ بموی تا دو گواہان بلاو دسر مرا مامی ملاو موکرا تا سو پی گوی یوکی کچھر یو سالیو او نور نو او خزیوی نا اللہ وی بیادا سی چلو کے چی یو سالی مقرر کے او دو خزیو مقرر دو خزیو ببیا ببیا نو دی با گوی یوکی نو کچھر یو سالیو ام گوی نقب دیگی چه بس دا یو سالی نا گوی بیا نا پا عدالت کے فیصلہ پا قانون کی نکم او کو چاری خزی گلی بیو دا سر سالی ونو کو خزی گلی بی نو کو شن خزی بیو گوی دا شنو خزو نکی سالی باو سالی یو بی دا شنو خزم نکی گی گواری آن یو سالی گواشو نو دو سر بیا خیر دا خزی غشتیش سالی دیوی وی دا ولی اللہ وی اے اللہ رب العالمین سازین ذات دیوی دا دا وجه دا خزم نا ایرا لیرا دیاتی نو کو دا یوین ایرشی نو دا بل بوتوی چی معاملہ خود دا سی و دا بل بوتا یاد او گورا دا دا شریع عدالت کم دا سی دا او دا پاکستان پا عدالت کم دا سی دا چی کل گوا گوی کئی کنا پا عدالت کی نو دوالا گواہان کو سلیوی نو دوالا گواہان با پیوزے کے ولال نمی چی گوی ورکی دا یو با موزی بل قابی کی نو دا یو با گوی ورکی نو چی بیا دا یو گوی ورکی نو دا بل برا وری اس تا گوی ورکی نو کد دی گوی یو شانوان نو بیا با پیسلم لگتی او کو گوی برا نو او چی خز گوی ورکی نو خز با یواز زان لنو درے دیس را با دا دوی موی درے دا دوی مو بوسر درے دا دا بنکے دکر دا یو نئی رشی دا بل بوسر یاد او انکار دے اللہ وی گواہانم نکے چی گواہان پاک سوک مقرری نو انکار دے نکے خدا اللہ رب العالمین ذات خود دیر روی دی خو دی وقتی خو گوی کول دیر اگران ہے او چی گوی دی زان دی ورمخ کے کنو سچل بھئی یا خو با دالتونو تزیر نن سچل دی نن سیبا ندر آگا او ننو رگا غبل مخالف والا ننے گواہ خوارل تا خو پکی بکیم نی پنوار بہنے ناس او یا چی گویو کنو چی دا بل علاق پی دا گوی زگور با بیا گوی خود اکلا خو زگور با نو انکار دی نکی او اللہ پا بیا پا آخرہ کے ہوئی چگوری ناراستیو نکے پلی کلو کے اللہ ہوئی ناراستیو نکے کو معاملہ والا دا او کو غٹا دا گوری ناراستی اللہ ہوئی لیکن خام خاو کے او دا حقیقتم درو صحیح لیکن گواہات دا دیر معاملو دا ختمولو ذریعے جوڑی کچھ گواہ نوی پکے یا پکے دا دروغ گواہان بھی او یا معاملیم لیکلی شیوینی نو دیرہ کل شفافاتی شی دیر زیاد نقصان آگا کئی نو اللہ قلوی ذاتی متدار تکا بری کئی او دا دیر اللہ وی انصاب تلیز دی خبر دا او کچھ بالفرض و تقدیر معاملہ دا سے وچھ لاس پا لاس وا لاس پا لاس وا او چنوی تاسو لاس پا لاس وی نو آگی که گو تاسو لیکل اونه که نو گناه دا بانی نشتا اللہ وی گناه دا بانی نشتا خو پا حدیثو که بیا دا فقه پا کتابونو که راگری چی دا کما لاس پا لاس معامله دا دام علماء وی لیکی دام لیکی او گواهان دی حاضریگی چی کل دوی تا معامله کمی نو نیسی اللہ وی گواهان پا که خامخانی سی او بیا با نقصان نرسوی کاتب تم او گوی کون کتم او نقصان با نرسی نا کاتب او نگوی والا چی پا دروغا گوی کئی یا کاتب پاکی ارزی نویس پاکی اخوا دی خواد سٹامگر پاکی لیکل اخوا دی خواد اللہ وی دوالا با نکرے او کو دا سے مکلو اللہ وی بی گناہ گاری
او الله وی زخصاص با عمالو من خبرداریم زدل تا دی عرامی توبه که ستام دی غلطو لیکا یا دی گوی پک غلطو لیکلا یا دی پک گواهان غلطو لیکل یا پک گواهانو پا دروغ گویو که یا پک کاده بخوا دی خوکل یا اسستا غلط ستامو لیکا نا اللہ وی زخو تی خبریم که آگا تی ندی خبر او اللہ پا ار یو شیز باند علیم دی نو دا آیات که اللہ رب العالمین پورا تفصیل دا معاملاتو دا دینو تاستا بیان دا خورا تما دا کم علم او چونکہ وخم مندل تدیر دا کی پدیبا نزمگا علماء کرامو سو سو گینٹی او سو سو روزی اگشتی دی شیخ سیب چمونتا دا درس کے وی نو پدیبا نیرو دو دری روزی اگشتی دی حقیقت دا ایچ دا پورا پا تفصیل سر بیانو پکار نو دے آیات که اللہ رب العالمین دا خبر کئی یا ایوہ الذین آمنوا اے دیمان خاوندانو اذا تداینتم ہر کل چتاسو یو بل سر معاملہ کوئے بدین دا قرض الی اجل مسمى تر دیونی ٹی مقرر بکے نفکتبوہ لکے آغا نیٹا پکے قرض کی مقرر کے ولیکتب اولی کن کی دی بینکم پما بین تاسو کے کاتب ولیکتب اولی کل دیو کی بینکم پما بین تاسو کاتب اللی کون کے بالعدل پا انصاف سرا دے عرض نوی اس پورا لی کلو کیا ولا یعبا کاتبون او انکار بن کئی کاتب ایکتبا چیدی اولی کی دینی کلو نکی کما علمہ اللہ لکا سنگا چخودنا کرد اللہ تعالی دتا نفل یکتبا دینی کلو کی وَلَا يَعْبَا او انکار دیونی کی کاتبن کاتب ای اکتبا دلی کلونا انکار نکی کما علمہ اللہ لکا سنگا چے اللہ دتا سور کردہ دا نعمتی ور کردے نفلی اکتب خام خادی لکلو کیا ولی املی للذی او املاک ان کے چبراتنا بیان کا ان کے دے اللذی آگا علیہ الحق چپاغبان دے حق ویا چھ پچا باندے حق دے پیسو ورکولی بھی نو لکل باغا کئی چھ پورے اقرار کی کنا چھ ورکوم بدلا وليتق الله او ایری گی دا اللہ تعالی نکم اللہ نربو چھ دا رب دے دا مالی ورسی ولا ورکلی دے ولا یبخص او کمی دی نکی من حد دین شیعن کٹیا کٹیا دیمتی کمی نکی فَإِنْ كَانَ الَّذِي أَوْ كُشَرِوِي آغَ كَسْ عَلَيْهِ الْحَقُ چِ پَچَا بَالِ حَقْ دِ دا ورکولو دا پیسو صفیحا بے وقفا کم عقل ما شوبا او ضعیفا یا دیر بودا زویبا دیر بوداوی او لا یستطیعو او یاغا چی طاقت نلری ایوم اللہ چی بیانو کی نوہو آغا فلیوم لیلا بیان دیو کی ولیوہو ولی داغا مامات رو وغیرہ چکم داغا ولی دی بلا رو را یادی ولی ولیو نیسی بیل عدل خبیام اللہ ور پینصاف ولی ویناو کا وَاسْتَشْهِدُوا گواهان مقرر کے شہیدین دو گواهان مِن رِجَالِكُمْ ستاسو دا سلونا یعنی چھ مسلمانم وی آزادم وی بالغم وی فَإِن لَمْ يَكُونَا او کچرینی وی دو گواهان رجلین دو سلین فرجلون یو سلی ومرأتان یو دو خزی مما داغینا تردونا چی تاسو پرازائے من الشهدائی دا گواهانونا دا ولی دعا انتو دل احداهما دو خزی ولی انتو دل کچری ہیرشیا یا خطاشی احداهما دا دی دوالونا یو نفتو ذکر یاداش موسی کی احدهما دا یو داغینا غی دوالونا یو الو خراب بلیتا وی دی غلط بیان ورکا دا بلی بو یاد دی دی شیوی نوی دا سیرا دا بلی بو تو ہوئی ولا يعبد الشهداء انكار دین کئی گواہان اذا ما دعو ہر کل چبی رو بلی لشیا گوی نبا انکار نکے ولا تسامو او ناراستی بن کوے اند دی خبر تکتبو چتا سنی کلو نک لیکلو نک ددی نبا انکار او ناراستی نہ کوے ولا تسامو او ناراستی بن کئی ان تکتبو ددی نہ چی لیکلو لیکلو نہ دی نبا ناراستی اللہ وے نہ کوے دلی کلو نبا ناراستی نکے
سوغیرن کدا معاملا والوی او کبیرن او کغٹا علاج دا نیٹی اخفلا اگا نیٹا دا غیر دین اما اللہوی بالکل ناراستی نکوے دا بلی کے ذالک مقصد عند اللہ دا دیر انصاف خبر دا اللہ پنیز بانی و اقوام لشہادت و مضبوطی گواہی لرا بس بیا سبا انکار نیشی کولی کرا پابند وی دا دی و ادنا او نزدی دی اللہ ترتابو چن شیطاس شکی شکی بمنے نکلی بکلی دی گواہ مقرار دی شکو نبکلی نیشتا چی او دام نکلی دی کنن بلی گر شکو اتا اللہ مگر دا ان تکون کوئی تجارتن ستاسو دا معاملا حاضرتن لاس پلاس نو تو دیرونا چی علوی را روی چی چلوی تاسو بینکم پا ما بین دخپل کی نو فلیس علیکم جناحن نیشے پتاسو با نگونا اللہ تکو چی دون لکے یا کما چی لاس پلاس معاملا دا او چلوی یا والا معاملا دا او چلی گیا خود نو کو تاسو اللہ وی دی کی نکلو نکے نو پا دی گناہ گارے گئے نخو بیام علماء وی اولی کے نکل پکیو کے و اشہدو او نسے گواہان اذا تبایعتم چکل معاملہ کوئے گواہان پک خام خام قرر وے ولا یدوار را او ضرر بن رسوے کاتب ان کاتب تا ولا شہید او نگواہ او دام مطام آنام گیری شید چی ولا یدوار ضرر بن رسوے کاتب ان کاتب چی غلط نکلو گیری ولا شهيد او نہ جواب غلط جوی ور کئی تو نہ مانی دی ها و ان تفعلوا و چرتا صدا کارو کو چ گواتم نقصان رسو کاذب تم یا کاتب او گوا نقصان رسو نو فینه فسوق بكم دا سبب ستا صدا نہ پرمانے دی واتقوا الله الله ويريغه پدی معاملک غری زمانہ ويعلمكم چ خود علی دا اللہ تعالی تاسو تا دا معاملے تو کولی والله او اللہ تعالی بكل شيء علیم اس کو دی رشتیا او کل او کو دی دارو او کل او کو دی معاملا دا دارو غرا وستا او کو دی رشتیا دا دی را وستا او کو دی دارو پکیوی نو اللہ وی ما تخو ارس معلوم والله اللہ تعالی بكل شيء باریو شیزبان علیم خبردار دی صدق اللہ مولانا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار